السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کیا خبراں ہن۔ وزیر داخلہ محسن نقوی صاحب کل کراچی اچ ہن۔ کل انہاں نے میل ملاقاتاں کیتے نے، ایم کیو ایم نال ملاقات تھئی، اوں توں پہلے بلاول بھٹو نال ملاقات ہئی، ول مفتی منیب صاحب نال ملاقات کیتی ہے انہاں نے۔ اتھاں تہاکوں پتہ ہے اڄ کل ٹی ایل پی دے نال معاملات جیڑھے چلدے پئن ریاست دے، سرکار دے، مریدکے دے وچ آپریشن تھیا ہا، اوندے بعد جیڑھی ٹی ایل پی دی قیادت ہے، او منظر عام تے کوئی نہیں۔ بقول پنجاب پولیس دے کہ او مفرور ہن، لیکن انہاں دا سراغ لا گھدا ڳئے، کہیں ویلے گرفتار تھی سڳدے ہن۔ اے بیان پنجاب پولیس نے کئی ݙینہہ پہلے ݙتا ہا، حالی تک کوئی پتہ کائنی۔ کل میڈیا نال گفتگو کیتی ہے محسن نقوی صاحب نے، تے اے آکھیا نے جو سوشل میڈیا تے ڳالھ تھیندی پئی ہے جو حکومت کہیں ہک تنظیم دے خلاف کم کریندی پئی ہے، وفاقی حکومت، او وی مذہبی تنظیم دے خلاف۔ انہاں آکھیا ساݙی کہیں مذہبی تنظیم دے خلاف کݙاہیں کوئی کم نسے کریندے پئے۔ اساں تمام علماء کرام دا احترام کریندے ہیں، لیکن جیڑھے لوگ اسلحہ چا کے ریاست دے اڳوں آسن، ریاست کوں للکار پیسن، ریاست دے اڳوں اکھیں ݙکھیسن، انہیں نال جیڑھا ہے ساکوں نمٹݨ چنڳی طرح تے آندے، تے اساں انہیں کوں نمٹ وی گھنسوں۔ انہیں اے وی آکھیا جو فنڈ ریزنگ جیڑھے لوگ مذہب دے ناں دے اتے کریندے ہن تے ول انہیں کوں جہاد فساد واسطے استعمال کریندے ہن، انہیں دے خلاف وی کارروائیاں جاری ہن، تھیندیاں پئن تے او تہاکوں اڳوں نظر وی آ ویسن۔ ہک سوال دے جواب وچ انہاں اے وی آکھیے جو افغانستان نال سیز فائر تھی چکے، لیکن اگر وائلیشن تھئی، خلاف ورزی تھئی سیز فائر دی، تاں انہیں کوں ݙاڈھا پتہ ہے جو انہیں دا حال کیا تھیسی۔ انہاں ایں طرح دی ڳالھ گفتگو کیتی ہے۔ ایم کیو ایم دے لیڈران ڈاکٹر خالد مقبول صدیقی، گورنر سندھ کامران ٹیسوری وی انہاں دے نال ہن، تے ایم کیو ایم دی باقی قیادت وی انہاں دے نال ہئی، تے انہاں نے ظاہر ہے کراچی دے وچ اوں توں پہلے بلاول بھٹو نال وی ملاقات تھئی ہے۔ سندھ دے وچ اہم ترین ملاقاتاں ہن وزیر داخلہ صاحب دا۔ ایݙو اتھاں وفاق دے وچ وفاقی حکومت تے خیبر پختونخوا حکومت جیڑھی ہے، او آپس دے وچ ہک قسم دی محاذ آرائی دے وچ ہن۔ او محاذ آرائی کیا ہے؟ او محاذ آرائی جناب عالی سدھی سدھی کوئی گݙیاں ݙتیاں ہن۔ کوئی ݙو ترے ݙینہہ پہلے محسن نقوی صاحب ہی نے آئی جی خیبر پختونخوا دے حوالے کیتیاں ہن۔ او بلٹ پروف گݙیاں ہن۔ تے اڳلے ݙینہہ اجلاس تھیا خیبر پختونخوا حکومت دا، تے وزیر اعلیٰ صاحب آرڈر ݙے ݙتے کہ جی اے اساں گݙیاں واپس نسے گھندے، کیوں جو اے جیڑھیاں گݙیاں ہن، اے ختم گݙیاں ہن، بالکل فارغ ہن، کہیں کم دیاں نہیں۔ ایں ڳالھوں ایں سویں گݙیاں اساں نہیں رکھیندے۔ اے ول وزیر مملکت داخلہ طلال چوہدری صاحب دا بیان آیا، انہاں گفتگو کیتی، انہاں آکھیا کہ جی ݙیکھو سی، وفاق انہیں دی مدد واسطے اڳوں تے ودھی ہے، انہیں دے کولوں ارباں روپے the fund آ، 600 ارب روپیہ دہشت گردی دی جنگ دے ناں تے اساں انہاں کوں ݙتا ہا، انہاں دا حساب کتاب کتھائیں کوئی نہیں، انہیں کوں از خود گھنݨا چاہیدا ہن۔ خیبر پختونخوا پولیس جیڑھی ہے، او ساݙی اپݨی پولیس ہے، اساں اپݨے پولیس دے افسریں تے جوانیں کوں بچاوݨ چاہندے ہیں، لیکن کے پی حکومت جیڑھی ہے، ایں طرح دی محاذ آرائی تے اتے رہی ہے، او ایں طرح دے نخرے کریندے پئن۔ اے او گݙیاں ہن جیڑھے اساں استعمال کریندے پئے ہیں، وفاقی ادارے استعمال کریندے پئن۔ باقی اتھاں جتھاں اے گݙیاں استعمال تھیندیاں پئن، اتھاں لوگیں دے جانی خطرات جیڑھے ہن، او گھٹ ڳئے ہن، لیکن انہیں کوں سوچݨا چاہیدے کہ اے کریندے کیا پئن، انہیں کوں کرݨا نہیں چاہیدا ایویں۔ ایں طرح دی گفتگو جناب عالی فرمائی ڳئی ہے۔ تے کل تائیں تے حالی تک جیڑھا اے معاملہ جاری و ساری ہے۔ جیں ویلے کلب روڈ دے اتے یا تاں ول کوئی روڈ شوڈ لڳے یا ول کوئی حادثہ تھئے، اللہ معافی کرے۔ اے ہݨ پتہ لڳسی اڳوں ونڄ کے کیا صورت حال ہے، لیکن ٹریفک دا شدید دباؤ ہے، سست روی دے شکار ہے۔ تہاݙے سامݨے صورت حال۔ اے ہن جناب خبراں۔ تے افغان بارڈر دے بندش دی وجہ نال ملک دے وچ مہانگ دی جیڑھی صورتحال ہے، او وی ٻہوں زیادہ ہے۔ ٹماٹر 500، 600، 700، 800 روپے کلو مختلف شہریں دے وچ وکدا پئے۔ تے نال نال جیڑھے فروٹاں دے ریٹ ہن، او وی تقریباً اسمان تے پڄ چکن۔ 300-400 روپے کلو ملݨ والا جیڑھا انگور ہے، اوندی قیمت 1000 روپے، ایں توں وی ودھ جیڑھا ہے تھی ڳئی ہے۔ کتھے چنڳا انگور تاں صرف ملدا نہیں پیا۔ ایویں ہی ٹماٹر دی صورتحال ہے کہ ٻہوں سارے جائیں دے اُتے ٹماٹر وی تقریباً ناپید تھی چکے۔ دکانیں تے، عام دکانیں تے ملدا نہیں، جتھاں ملدا پئے اتھاں ٻہوں مہانگا ہے۔ اے ہے صورتحال جناب مہنگائی دی ملک دے وچ۔ صورتحال تہاݙے سامݨے ہے۔ حکومت دعوے کریندی ہے کہ جناب مہنگائی دی شرح جیڑھی اساں گھٹا ݙتی ہے، پہلے کیا ہئی تے ہݨ کیا تھی ڳئی ہے، ہݨ صورتحال تہاݙے سامݨے ہے۔ اے بہرحال مہانگ دی کہانی، مہانگ دی صورتحال۔ باقی آندے ہیں فلڈ والے پاسے۔ فلڈ جیڑھا ہے، اتھاں جیڑھا میکوں لڳدے کہ وی آئی پی موومنٹ ہے، کوئی وزیر شزیر ہن، کوئی پچھے ہوٹل ہن، ایں ڳالھوں رش آ اتھاں، تاں میں تھوڑا کلیئر کیتی ونڄاں۔ باقی سرائیکی وسیب دے وچ فلڈ دی جیڑھی صورتحال ہے، او اونویں ہے۔ سرائیکی وسیب دے وچ خاص طور تے علی پور تے جلال پور پیروالا دے وچ لوگیں دے جیڑھے مقامی راہ رستے ہن، او حالی بند ہن۔ لوگیں کوں مشکلات ہن، شدید مشکلات ہن۔ سردی آندی پئی ہے اور شام کوں تاں شدید پالا ہوندے، اوندے باوجود بے شمار لوگ، لکھاں لوگ اڄ وی بغیر شیلٹر دے، بغیر اوچھݨ دے ٻیٹھن۔ تے لوگ جیڑھا ہے شیلٹر واسطے، امداد واسطے منتظر ہن۔ تے حکومت جیڑھا ہے حالی تک ساݙے علاقیاں دے وچ، خاص طور تے مظفر گڑھ، ملتان، علی پور، جلال پور، ایں سائیڈ تے حالی تک جیڑھا ہے سروے مکمل ودی کریندی ہے۔ اے صورتحال ہے، او سروے مکمل تھیسی تاں ہی ونڄ کے لوگیں دی مدد تھیسی، کوئی بھلا تھیسی۔ لیکن اوں سروے دے وچ وی ٻہوں سارے لوگیں دیاں شکایات سامݨے آندے پئن، مطالبات سامݨے آندے پئن۔ لوگ اے آہدے پئن کہ سروے دے وچ حکومت جیڑھا ہے انہیں کوں شمار ہی نہیں کریندی پئی۔ وجہ انہیں دی اے ݙسیندے پئن کہ ٻہوں سارے لوگاں دے کولوں ثبوت کوئی نہیں، گھر دا، مکان دا، کمرے دا، کوئی انتقال منگدن، کوئی اسٹامپ منگدن۔ انہاں آکھیا بھی ساݙے علاقے دے وچ تاں اے رواج ہی کائنی۔ لوگ اتھاں پیو ݙاݙے دے گھریں دے وچ رہندن تے اڳوں اولاداں جیڑھے ہن زمیناں وݙ وݙیریں دے ناں تے پئن تھیاں، جیڑھے دیہی آبادی دیہہ دے وچ ہن۔ تے وݙ وݙیرے دے ناں تے زمیناں ہن، اتھاں جوں جوں کہیں وی خاندان دے نسلاں ودھدن تے او اپݨے وݙ وݙیرے دے زمینیں دے اُتے اپݨے اپݨے گھر اسار ݙیندن۔ کوئی انتقال کوئی نہیں، کوئی فرد کوئی نہیں، کوئی کاغذ کائنی، کوئی پرت کائنی۔ ظاہر ہے، نہ کوئی رواج آ ایں طرح دا لوگیں کوں، نہ کوئی شعور آ ایں طرح دا کہ لوگاں نے کوئی اپݨا ریکارڈ رکھݨے یا اپݨی جائیداد جیڑھی ہے اوندا انتقال کراوݨے، منتقل کرݨے، اپݨے ناویں، اپݨے اولادیں دے ناویں۔ اتھاں تاں بیشتر بستیاں دے وچ، بیشتر آبادیاں دے وچ تاں حالی مشترکہ کھاتے پئن۔ مثال طور جتنا زمین ہے، او پورے خاندان دی مشترک ہے، جیندا جیندے اُتے قبضہ ہے، او اوکوں رہیندا وہیندا پئے۔ تے اے ہے صورتحال۔ باقی ٻہوں سارے کھیت مزدور ہن سرائیکی وسیب دے وچ، جنہاں نے رقبے جیڑھے ہن مٹے تے گھدے ہوئے ہن، مٹے تے آکھوں، ٹھیکے تے گھدے ہوئے ہن۔ سرائیکی دے وچ مٹا آہدن تے ساݙے اردو دے وچ یا باقی علاقے دے وچ اوکوں ٹھیکہ آہدن، ٹھیکے تے۔ اور ٹھیکے وی جیڑھے ہوندن کہ او لکھت پڑھت دے نہیں ہوندے اتھاں، اتھاں سمپل زبانی کلامی ٹھیکہ ہوندے۔ بھی تیری زمین ہے 4 وگھے، 8 وگھے، 10 وگھے، 12 وگھے، 4 ایکڑ، 5 ایکڑ یا مربع وی کیوں نہیں، تاں تساں زبان ݙتی ہے، اوں زبان دے اُتے تساں ونڄ کے اوندا مربع رہا گھدے۔ مٹا مک ڳئے کہ تساں 2 آنے ݙیوݨے، 4 آنے ݙیوݨے، 8 آنے ݙیوݨے، جتنا وی ݙیوݨے، اوں حساب نال مستاجری طے تھی ویندی ہے تے ول رقبے لوک ہک ٻئے کنے گھن کے وہیندن رہیندن۔ کوئی لکھت پڑھت نہیں ہوندی۔ ایویں ہی لکھت پڑھت کوئی نہ ہئی۔ لوکاں دیاں فصلاں، اے تاں ہر کہیں ݙٹھن کہ انہاں علاقیاں دے وچ فصلاں برباد تھین۔ چاول دی فصل ہئی تے بھاویں مکئی دی فصل ہئی تے بھاویں جوار دی فصل ہئی تے بھاویں چارہ ہا، بھاویں کپاہ ہئی، او ساریاں فصلاں لوکاں نے ݙٹھن، پاݨی دے وچ ٻݙیاں تردیاں ہر کہیں ݙٹھن، لیکن چونکہ ریکارڈ کوئی نہیں، لکھت پڑھت کوئی نہیں، ایں ڳالھوں امداد کوئی نہیں۔ اے ہݨ صورتحال ایں طرح دی وی ہے سارے وسیب دے وچ، تے لوک جیڑھا ہے حکومت توں ارداس کریندے پئن کہ حکومت جیڑھے اپݨے اے معیارات مقرر کیتن لوکیں کوں امداد ݙیوݨ دے، اوندے وچ نظر ثانی کرن۔ مقامی لوکیں کوں، مقامی جیڑھے نمائندگان ہن، بھاویں او ممبر صوبائی اسمبلی ہن یا ممبر قومی اسمبلی ہن، انہیں کوں تاں پتے پورے علاقے دا، انہیں کوں علاقے دی صورتحال دا پتے۔ مقامی جیڑھا پٹوار سرکل ہے یا ریونیو دا عملہ ہے، انہیں کوں وی معلوم ہے، او وی اتھاؤں دے واسی گاسی ہوندن، نمبردار ہن یا جو ہن، انہیں کوں تاں پتہ ہوندے کہ کون غریب ہے، کون زمیندار ہے، کیں فصل راہی ہے، کون وہیندا پئے، کیں دی زمین ہے، اے سارا صورتحال ہے پئی انہاں دے اکھیں دے اڳوں۔ لیکن اے ہݨ صورتحال ہے، ایں وجہ نال ہزاراں لوگ، لکھاں لوگ امداد توں محروم رہ ویسن، انہیں دی کوئی مدد نہ تھی سڳدی۔ اے اپیل کریندے پئن مریم نواز صاحبہ کنے کہ جناب عالی کوشش کرو، امداد ݙیو۔ ہݨ اساں تاں صرف آواز چا سڳدے ہیں۔ اے آواز ایوان اقتدار تک پہنچاوݨ واسطے تساں ݙیکھݨ والے وی ٻانہہ ٻیل بݨو، ایکوں شیئر کرو تاکہ لوکاں تک پڄے۔ ایندے نال ہی میں تہاݙے کولوں گھنساں اجازت، ویندے ویندے درخواست اے کریساں، ایں ولاگ کوں شیئر کیتی ونڄے، فیس بک تے، بھاویں یوٹیوب تے، بھاویں ٹک ٹاک تے، بھاویں ٹویٹر یعنی ایکس تے۔ تے یوٹیوب تے چینل کوں سبسکرائب کر چھوڑنا۔ رب سوہݨے دے حوالے۔